L'Owen, marhaba yeswen la chaîne Guinou. Mais j'ai remarqué au Laradim, ma tḥemmel ma. Ulac aṭas di jam, ولا صوت غارة 20 30 سيجرا ولاش لي زابوني طاس تولي خير دي سيت وسنة راكو كان صوص لنجر لي زابوني ما فهمت فيها والو الور سولا خير دي جاب انو ساعد لي زابوني اي جديد قرا نخدم كنوي اشتو دي سوجيت ولا مثل الهان زديت الوغ سولا غاون تهضر فيون السوجي إلا غادي الانترنت إلا لو ديب ويب إلا لو دارك ويب نو دو دارك ويب الوغ سولا من الانترنت إلا نزهو الشبكة العين كابوتي هاكي الانترنت دوريجين سيت ان تيرم أمريكا انترنت اون فرونسي Normalement, il va dire interconnecté des réseaux. Yani, ouais, t'as du quoi, ouais, quoi, ouais, quoi. Voilà, mais t'as rien. Je suis allé chez eux, je suis allé dans Marrakech, Alors, l'année dernière, d'information, la première officielle utilisation documentée de l'internet à Guy, c'était en octobre, normalement 1972. Vous regardez là. Il y a un site américain, Hannes Robert. Elliot Kahn, c'est un grand informaticien américain. C'est le premier qui a mis un document sur Internet. En résumant, tout cas, ce qu'il y a dans le temps, je suis très heureux de vous parler. Alors, je vais vous dire qu'il y a des choses qui sont dans l'Internet, qui sont dans le cinéma, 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 qui sont dans le cinéma. Il y a ce qu'on appelle, c'est sur Facebook, il y a un réseau à Mkoranak, Il a Twitter, il a Google Plus, YouTube, Tumblr, Vero, il a Instagram. Il y a quoi qui est ce que je veux dire, je veux connecter, je veux faire des recherches. C'est du rien du tout par rapport à ce que je veux dire. Dans l'internet, il y a un effet. Il y a rien du tout. C'est 20%. Alors, il y a quoi les réseaux qui sont là, qui nous donnent 20%. كوبين هاي اللي ما سمح لي في حبسه كي لا نحبس باسكو مي دار داين فواتور نحبس ونبغى نبروين الحاج المهم نعاون 20% كان الى نزهو الى تولي الى نخدم لي روشيرش الى دز فايده كات 20% الحوايج كي فرنت الوغ هكا دارك ويب اكين ديب ويب نهني بار ايتاب ديب ويب من بعد تلحق دارك ويب اكين C'est pas facile à t'exprimer, quand il y a des gens normal. Comme si tu vois les choses de Guinée, les choses de Mozilla par exemple, Firefox, mais c'est autre chose. Mais tu sais, les applications en Guinée, les logiciels en Guinée, alors, une application spéciale. On est là l'internet en Guinée, on est là où Deep Web, Dark Web. صارت سقنداني العالم المظلم السفلي داخليش لا كريوليتي لا المشاكل لا نون لا قرا لا نيفغن الصواب لا نيفغن لا لوا إكلان داخليش عطيت دافورماسيون مي وين تهضر في لا سو فيديو يكي ماشي دون لو بوت دونكوراجيغ الشوالاكي نو سي دون لو بوت اتبروباجي سموشني اظن العباد داني الهان اي نديري اين كني الهان اي مزال الناس خدمن اين كني نديري اين في السنين وخدمنا راه سنا كني يقول المثال اين في السين الشر ماشي باش تخدم الشر خاطي باش ولد اللي ضرا ذيكش وكيستفارا خاطر نيني H24% ذيري الور اش نكمل المهم باش تفهم سروميس في تختصر الانترنت ريفيرونسي بار جوجل ني كون بتيت بارتي دون لي مانش دو ويب الور فهمت سيت نورمالمون تلقي واحد الانترنت اي ريستورا
يلا ومازال ديلين بلين ام الفار وست زيك سمين يروحن لي زيرلاندي لي زونغلي الامريكان انفايين لي زيتازوني الوغ سي تا موند ا ديكوفرير سي مات الحوص سي مات السنه سي مات كدي تبان كلش سي تا فار وست ديجيتال انجيرابل جميل راك تجيري راك طيب اون بو سو فير ليفري باختصار كان كي في الدارج دو مير الداف كيلون كوكايين لا اوت كاليتي ما هو ياك كي داون غير ذاك سدي بوا باكي او كسدرك واب الور لا بلو بار نا لا بلو غروند بارتي ايمرجين دي ديب ويب او كسدرك واب سفير لي لي سيبر الور ان لي باج بلين اندكسي سي تا دو لو سنتر ياك لي زادريسنا حاجه انا الور اكني وندني داخل ماشي كان لي باج يقلان سي دي زونسيكلوبيدي يقلان داخل لي ما فيش مال غادي بوا باكينا دارك وا باكين الور زينا لي موتور دو ريشيرش اي غران بوبليك امبوسيبل اتش مال كان كاين ما كاينش مال داخليش واحد ان تريليار ان تريليار دو باج كاش يقلن داخلكي اذا وندني الديب اكو الدارك ويب الوغ لي مويان نزيد نا لي موتور دو ريشيرش لي نستخدم نزيد انا غير نستخدم لا تيرا امبوسيبل جامي ارتيميتينا ونسمح لنا في الشمال الوطني اللي قدنا دي من نقطة ابليكاسيون ويشتان لو موند اكي عندنا الديب ويب اكو الدارك ولاش طوموبيلات انا مش ديال الطوموبيل كوبي مي بس لو موند داكي كيني وندني سي تان موند فيرتويل واحد يسان سا بروبر موني قناس بيتكوين سي بروبر كود يسان سي بروبر مود داكسي لابليكاسيون يك سهل رابيد يك قوان كي بيرمي غاتشمد غرس قناس طور تي او R دايور السامبونينس نا سيجنينس تي اوني مخدم شغل تفصلت R الو بيتكوا باش تفهم يعني لي زوبيراسيون لي دارون داخل سي تون موني فيرتوييل 100% فيرتوييل يا خميتي دي شنو فيت سي ديو سي ان سبيسياليست لي دومين اكين انفورماتيك ياكل فيرتوييل ان جابوني نورمالمون اسمي ساتوشي Nakamoto, Naka officiel, Satoshi Nakamoto. Alors, Toragi, l'application Tor vous permet de dévier l'activité, les poursuites, les services de sécurité, la CIA, le KGB, la DRS, etc. Il y a un staff, il y a un staff, il y a un staff, il y a un staff comme recherche. Alors, l'activité, il y a un دارني ياكل لي زادريسني ياكل لي سيتني ياكل لي باجني امبوسيبل انت بينيتر ما انت ديكودي انا راه انت ديشيفري ما كاش منها بار اكزومبل يوصل لادريس داخل شتي من ادريس زنجوي لي دروغ سميس سيلك راود بون كذا مغار ظلام سنة بكري شو سي راه مليح لونجلي نا الفرونسي المهم اكاكي سميس الور امبوسيبل اكو اتسات خمضينا انا فيلتراسيون غير داخل اكيني هي هو خدم لو موتور دو ريشيرش ني طور اللي براسك انتراسابل يعني امبوسيبل تشمض الورس غير داخل داغني العمليات ني لي زوبيراسيون ني لي ترانساكسيون ني مونيتير امبوسيبل انت تبعد دو كونتا كونتا كنا خدمنا تورا بلونشيسمون دارجون على التيروريزم لا نو نو ناني فيرمون لينا والو البيتكوين امبوسيبل اتصباز انا ثني نيفرموني دو كونتا كونت الور الا داني يون سيت سميت دو ارموري سي تان سيت سبيسيال يل فا اي ترافيك الدرب سي البيا فمشطوح سي الموس سي كوبون انا ما زنزن لي شعر لي بلاندين اتنزن زوين الور تو راهو نضحكوك فلا شويه داني دو بلوس نبدل نضيق L'année, il y a des pages, il y a des encyclopédies, il y a des sites, il y a des chemins.
des tuyaux à gaz. Par exemple, tu vas te payer, demander, réaliser. Par exemple, une simple personne qui aime le kiné. Peut-être c'est liquider 10 000 euros. Et un businessman ou des affaires, ça vaut 20 000-30 000 euros. Alors, ça va, ça va. Je me mets à un tuyau à gaz, 50 000 euros. D'accord? نكمل ولا مشغلة غثي في حياتي كا واتوسان طوموبيلات يلي كاع عبير انيرجي كي تجي جوا. المهم تورني لابليكاسيون تورني ني غد جامي تيديكوفري مش جامي يعني بورسويت فلاس جامي كي كي واخد الو لي زانترنوت زمنا الشرفين دينا اليز نورمال با دو بروبليم. الو ني غد ما تافكش من مغاردينا كراس ايطولاكي يا كل نو dans les sites, dans les pages fonds ONION, O-N-E-O-N, mais c'est bien sûr le terme français, mais normalement c'est le terme allemand, ONION, qui est en anglais, mais c'est le sort. Je fais ma route, je suis le sigle, le sujet, alors, pour l'instant, Dark Web, Deep Web, c'est l'un des noms, la drogue, Zotana, Eschira, cocaïne, ça se vend. Il a par exemple en direct pour les obsédés, pour les sadikini, à toi les acteurs torturent une personne, une rachine normale. Il a par exemple l'alcool, le meshekil, il a la chambre de dîner, les tortures, le meshekil, la fausse monnaie, les phobies. Il a dit, par exemple, imagine-toi, il m'a dit, il m'a dit, il m'a dit, voilà une vidéo d'une personne, il tient, c'est les membres de famille Nins, de Romain. La pédophilie, la prostitution, c'est un monde qui est ici, couché hors la loi. Surtout pour les grands hackers, c'est des grands pirates. Ou bien, ils ont des sociétés. Est-ce que c'est l'internet? Est-ce que c'est les communications? Ils ont des banques, des chantages, des menaces, trafiquent les cartes de crédit. Pour les hackers, les grands pirates, ils ont des espionnages. L'écoute des appels téléphoniques, زمانك تزلزلني ديبلوم دي جراند يونيفرسيتي ادفع برك خلص اترياليزي لو ريفني اكو كو كو ديسبيوناج ايكونوميك اندستريال. المهم دون سو سيت داني دون سو سونس سلم ولكن اللي داخل من ويكيليكس الور اميكي بالحاله انت ماشي ولي تسكير ديال السيت ديال الدارك وباقي مي لا بو بينيتري غير على داخل لي سيرفيس ني ديبلوماتيك اي سيكوريتير ديزيتا اي بو دا كوان شتاك الور الى ان نيفر دون سو سونس يخمسي دان اونجلي سي تان سبيسياليست سو لانتيان يخشم يعاش ديال الدومين هاكي واحد 5 اون ديال الدومين هاكي ديال الدارك اسمها ياس ديال الدارك نت لونجلي هاكي قناة جيمي بير دولات جيمي بير دولات نادي ثكادي الانترنت او ديالي تفهم من اللي بالي مثلا اون استوار زعما و تيضحكوا انا كي رابيدمون باسكو بالك جي في فيديو ليون اكا ستا اكاز قناه روس ويليام و ميم طو يخدم لا فونت دو دروغ داخل دارك ويب كي اكن لنداني وياض لي بيرات ني راني اكاز راني بضيون الميسي دي ديكوفري سميس لا فيلياسيون ني دايزدا كلش يساو لاش دي كومونيكي اذا شي ناس فوالا زرحت انا وحشني اي فيرسي طون دارجون راك ديكلاري غادي شي في سيكوريتي وين الاد دو لا كاميرا ني سامش طوح حتى تشيلين الكوميكرو اي لا بو بروند لا فوتو سي الاد سي بلوتو سي دارك ويب كي لا بو بروند لا فوتو اي ولكن في دي تمناشين ا بارتير دو لا فوتو لا بو لي دونتيفي بيان سور مع الوقت يوفات اي بان شي غايا سانتور اغاج يا خلصيت يا با بروبليم مي سيدي حسبني في الخبر اب يموت الانترنت نينا لو هاكرز اللي سيدي مناشي
Alors, je suis ici dans Danning et Ross William. On est qui tu as gagné dans les menaces. Il n'est pas bon, alors que je n'ai pas de reste à quelqu'un. Voilà, soit tu te fais ou là. Ok, déclaré. Et bien, qu'est-ce qu'il a fait? Il a pris les choses à la légère, dans les séries. Il a fait ou là, il a déclaré, ça a pris enquête, ça a dit, il y a quoi, quelqu'un, il 25 ans de prison. Le mohim, les sujets, ce n'est pas des sujets de c'est hors nature, hors la loi, hors les coutumes de l'humanité. Le mohim, l'un a un avis positif sur le sujet. Arabes, la Syrie, l'Algérie, bloqués, les firmes. Les sites en Facebook, en Google, ils vont les pages Nines. Surtout, les gens qui ont demandé des droits de l'homme, grâce au Darknet, Deep Web, où ils disent maintenant les États, Nines, elles publient, elles dehors, elles ne sont pas faire les États, Nines. Elles à l'abri du danger, à l'abri du blocage, et tout. Je vous conseille de tester un nouveau, de tester un chez Zaron, de tester un bling, il a le cher, il a le char. والكسران يقدران يقلان ذل الشر ما تغفلض في الدير نوبلي با اقل خدمة يكون وين تسمحينا باش يودنا وي سجور دانفورماسيون سجور دو سافوار اكيلا لي جيم مولو في غارة مولو في غارة صح صح 500 لي جيم او انو ساعة دو موا شاك فيديو انو ساعة دو موا 20 20 ابوني سبحان الله العظيم قبدي لهنا à la prochaine vidéo un tiring في la transplantation des organes humain, c'est-à-dire on doit la dernière transplantation au caron bnedem, à caron bnedem à se placer le corps nether. À la prochaine vidéo, mais elle doit la réponse nous est déjà à cause des commentaires. Aïe, M. Dilana, Milaman.